وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 74-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىز ھەۋزى كەۋسەر ھەققىدە بولىدۇ. بۇ ھەۋزى كەۋسەر، يەنى ھەققىدە بىز دەرسىمىزنى مۇشۇ مائالىمۇس سۈننە ئەننەبەۋىيە دېگەن كىتابنىڭ 189-ھەدىسىدىن باشلايمىز. بۇ ھەۋزى كەۋسەر ھەققىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، بىز سىزگە نۇرغۇن ياخشىلىقلارنى بەردۇق. شۇ سىزگە ئاتا قىلغان ياخشىلىقلار قاتارىدىن جەننەتتە بىر كەۋسەر دەرياسىنىمۇ ھەم بەردۇق. كەۋسەرنى بەردۇق دېدى. يەنى بۇ ھەۋزى كەۋسەر ھەققىدە بىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرى بىلەن بۇنى تېخىمۇ ئېنىقلايمىزكى، ھەۋزى كەۋسەر بۇ ئىككىسى ھەۋز نېمىنى بىلدۈرىدۇ، كەۋسەر نېمىنى بىلدۈرىدۇ دېگەندە، كەۋسەر جەننەتتىكى بىر دەريانىڭ ئىسمى بولسا، ھەۋز ئەمدى مۇشۇ جەننەتتىكى كەۋسەر دەرياسىدىن تۆكۈل قۇيۇلغان بىر شۇ كۆلنىڭ، كۆل سۈيى مەقسەت قىلىنىدۇ بۇنىڭدىن. بۇ ھەقتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرى ئارقىلىق بۇ ھەۋزى كەۋسەرگە قانداق ئادەملەر كىرەلەيدىغانلىقى، قانداق ئادەملەر بۇ سۇنى ئىچىشكە مۇشەررەپ بولىدىغانلىقى، بۇ سۇنىڭ تەمى قانداقلىقى، رەڭگى قانداق ئىكەنلىكى قاتارلىق ئەھۋاللارنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن عبد الله بن عمرو قال: قال النبي صلى الله عليه وسلم: حوضي مسيرة شهر ودواياه سواء وماؤه أبيض من اللبن وريحه أطيب من المسك وخزانه كنجوم السماء ومن يشرب منه فلا يظمأ أبدا. ئابدۇللا ئىبنى ئەمر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، ئۇ مۇنداق دېدى: پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: مېنىڭ ھەۋزى كەۋسەر كۆلۈم، مېنىڭ ھەۋزىم، مېنىڭ بۇ ھەۋزى كەۋسەر دېگەن بۇ كۆلۈم بىر ئايلىق مۇساپىنى ئىگىلەيدۇ، دەيدۇ. بىر ئايلىق مۇساپىدە، ئەگەر ئۇنى بىر ئادەم بىر چېتىدىن بىر چېتىگە چىقماقچى بولسا، ئۇنى بىر ئايلانماقچى بولسا، بىر ئايلىق مۇساپىدە ماڭسا، ئاندىن مۇشۇنداق ئايلىنالايدىغان، ئۇنىڭ زاۋاياھۇ، ئۇنىڭ تەرەپلىرى ھەممىسى ئوخشاش. يەنى كۋادرات شەكىللىك، ئۇزۇنلۇقى بىلەن كەڭلىكىنىڭ ھېچ پەرقى يوق. تۆت چاسا. وماؤه أبيض من اللبن. بۇ كۆلنىڭ، بۇ ھەۋزى كەۋسەرنىڭ سۈيى سۈتتىنمۇ ئاق. بۇنىڭ سۈيىنىڭ پۇرىقى ئىپاردىنمۇ پۇراقلىقراق. بۇنىڭ سۇ ئىچىدىغان قاچىلىرى ئاسماندىكى يۇلتۇزلارغا ئوخشاش، سانى ناھايىتى كۆپ ۋە ناھايىتى يۇلتۇزلاردەك پۇرقىراق. ئۇنىڭدىن ئىچكەن ئادەم ئەبەدىل ئەبەد ئۇسسىمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ھەۋزى كەۋسەرنىڭ ئەھۋالىنى بىزگە بايان قىلىپ، بۇ ھەدىستە بۇ ھەۋزنىڭ، يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ كۆلىنىڭكى چوڭلۇق مىقدارى، ئۇنىڭ شەكلى، ئۇنىڭ سۈيىنىڭ رەڭگى، پۇراقلىرى، ئۇنىڭدىكى قاچىلار ۋە ئۇ سۇنى ئىچكەندىن كېيىن نېمە ئىشلارنىڭ بولىدىغانلىقىنى مانا بۇ ھەدىستىن بىزگە دەپ بەردى. ئەمدى يەنە بىر ھەدىس، ئەسما بىنتى ئەبى بەكر رازىياللاھۇ ئەنھادىن بايان قىلىنغان ھەدىس. عن أسماء بنت أبي بكر رضي الله عنها قالت: قال النبي صلى الله عليه وسلم: إني على الحوض حتى أنظر من يرد علي منكم، وسيؤخذ أناس دوني، فأقول: يا رب، مني ومن أمتي. فيقال: أما شعرت ما عملوا بعدك؟ والله ما برحوا بعدك يرجعون على أعقابهم. ئەسما بىنتى ئەبى بەكر رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىپ، ئۇ مۇنداق دېدى: پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ. مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، مەن ھەۋزى كەۋسەرگە سىلەردىن بۇرۇن ئالدىڭلاردا كېلىپ تۇرىمەن. مەن ھەۋزى كەۋسەرگە بۇرۇن كېلىپ، سىلەرنىڭ ئىچىڭلاردىن مۇشۇ ھەۋزى كەۋسەرگە مېنىڭ قېشىمغا كېلىدىغان كىشىلەرنى كۈتۈپ تۇرىمەن. ۋە نۇرغۇن ئىنسانلار ماڭا كېلەلمەستىن، ھەۋزى كەۋسەرگە كېلەلمەستىن چەكلىنىدۇ. ھەۋزى كەۋسەرگە كېلىشتىن توسۇلىدۇ، چەكلىنىدۇ. مەن دەيمەنكى، ئەي پەرۋەردىگارىم، ئەي رەببىم، ئاۋۇ توسالغان ئادەملەر مەندىندى، مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدىن بولغان ئادەملەردى دەيمەن-دە، ماڭا شۇنداق دېيىلىدۇكى، سەن ۋاپات تېپىپ كەتكەندىن كېيىن ئۇلارنىڭ نېمىلەرنى قىلغانلىقىنى بىلمەمسەن. ئاللاھ بىلەن قەسەم، ئۇلار سەندىن كېيىن ئىزچىل ھالەتتە ئارقىسىغا قايتتى ئۇلار. يەنى سەندىن كېيىن ئۇلار ياكى دىندىن چىقىپ كەتتى، مۇرتەت بولدى، ياكى ئۇلار، بۇ جۈملىنىڭ يەنە بىر ئېھتىماللىقى، ئۇلار سەندىن كېيىن، سەن دۇنيادىن كەتكەندىن كېيىن ئىنتايىن ئېغىر گۇناھلارنى ئۆتكەزگەن، ئېغىر جىنايەتلەرنى ئۆتكەزگەن، ياكى قەلبلىرىدە بىر ئېتىقادىي بىدئەتلەرنى پەيدا قىلغان ئادەملەر دەپ، شۇڭا ئۇلار چەكلەنگەن. يەنى ھەدىستىن كۆرۈۋالىمىزكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەۋزى كەۋسەرگە ھەممىدىن بۇرۇن بېرىپ تۇرىدىغانلىقى، ھەۋزى كەۋسەرگە سۇ ئىچكىلى كېلىدىغان ئادەملەرنى كۈتۈپ تۇرىدىغانلىقى، ئەمما بىر بۆلەك ئىنسانلارنىڭ ھەۋزى كەۋسەرگە كېلەلمەيدىغانلىقى، كېلىشىدىن توسۇلىدىغانلىقىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار مېنىڭ ئۈممىتىمدىن دېگەندە، ئۇلارنىڭ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە ئىشلارنى قىلغانلىقىنى رەسۇلۇللاھقا بايان قىلىپ ئۆتىدىغانلىقى. يەنى دىندا مۇنداق بىدئەت پەيدا قىلغان، ئېتىقادتا بىدئەت پەيدا قىلغان، دىنىي ئېتىقادتا بىدئەت پەيدا قىلغان، دىندا ئېغىر مەسىيەت، گۇناھلارنى ئۆتكەزگەن ياكى دىندىن مۇرتەت بولۇپ چىقىپ كەتكەن ئادەملەر ئۇ ھەرقانچە دىن داۋاسى قىلسىمۇ، ھەۋزى كەۋسەر سۈيىدىن ئىچەلمەيدىغانلىقىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. يەنە بىر ھەدىس، عن عائشة أم المؤمنين رضي الله عنها قالت: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول وهو بين ظهراني أصحابه: إني على الحوض أنتظر من يرد علي منكم، فوالله ليقطعن دوني رجال، فلأقولن: أي ربي، مني ومن أمتي، فيقول: إنك لا تدري ما عملوا بعدك، ما زالوا يرجعون على أعقابهم. مۆمىنلەرنىڭ ئانىسى ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دېدى: مەن رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرىنىڭ ئارىسىدا تۇرۇپ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغانتىم. رەسۇلۇللاھ دەيدۇكى، مەن ھەۋزى كەۋسەرگە سىلەردىن بۇرۇن ئالدىدىن بېرىپ تۇرىمەن. سىلەردىن مېنىڭ قېشىمغا ھەۋزى كەۋسەرگە سۇ ئىچكىلى كېلىدىغان كىشىلەرنى كۈتۈپ تۇرىمەن. ئاللاھ بىلەن قەسەمكى، نۇرغۇن كىشىلەر مەنسىز ئۈزۈلىدۇ. يەنى نۇرغۇن ئادەملەر ھەۋزى كەۋسەرگە كېلىشتىن چەكلىنىدۇ، توسۇلىدۇ. ئاندىن مەن دەيمەنكى، ئەي رەببىم، ئۇلار مېنىڭ ئۈممىتىمنىڭ قاتارىدىن، ئۇلار مەندىنتى دەيمەن-دە، ئاللاھ تائالا دەيدۇكى، سەن ۋاپات تېپىپ كەتكەندىن كېيىن ئۇلار ئەمەل قىلغان ئىشنى سەن بىلمەيسەن. ئۇلار ھەمىشە ئارقىسىغا قايتتى، دەيدۇ. يەنى بۇ ھەدىستىنمۇ كۆرۈۋالدۇق. يەنى مۇشۇ دىندا رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيادىن كەتكەندىن كېيىن، مەيلى دىندىن مۇرتەت بولۇپ چىقىپ كەتكەن بولسۇن، ياكى مەيلى دىندا مەلۇم مۇشۇنداق جىنايەت شەكىللىنىدىغان دىنىي ئېتىقادىي خاتالىقلارنى ياكى بەدەنىي بولغان ئېغىر جىنايەتلەرنى، كەمچىلىكلەرنى، دىنىي شەرىئەتتە مۇخالىپەتچىلىكلەرنى ئېلىپ بارغان ئادەم ھەۋزى كەۋسەردە سۇ ئىچكىلى كېلەلمەيدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. يەنە بىر ھەدىس، ئەبى زەر ئەل غىپارى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىس. عن أبي ذر الغفاري قلت: يا رسول الله، ما آنية الحوض؟ قال: والذي نفس محمد بيده، لآنيته أكثر من عدد نجوم السماء وكواكبها، ألا في الليلة المظلمة المصحية، آنية الجنة، من شرب منها لم يظمأ آخر ما عليه، يشخب فيه من زبان من الجنة، من شرب منه لم يظمأ، عرضه مثل طوله، ما بين عمان إلى أيلة، ماؤه أشد بياضا من اللبن وأحلى من العسل. ئەبى زەر ئەل غىپار رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، ئەبى زەر ئەل غىپار رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ. مەن مۇنداق دېدىم دەيدۇ ئەبى زەر. يا رەسۇلۇللاھ، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، ھەۋزى كەۋسەردە سۇ ئىچىدىغان قاچىلارنىڭ سانى، ھەۋزى كەۋسەرنىڭ سۇ ئىچىدىغان قاچىسىنىڭ سانى قانچىلىك يا رەسۇلۇللاھ؟ دېگەندە، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، مۇھەممەدنىڭ جېنى ئېنىڭ قولىدا بولغان زات بىلەن، يەنى ئاللاھ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن قەسەمكى، بۇ ھەۋزى كەۋسەرنىڭ سۇ ئىچىدىن سۇ ئىچىدىغان قاچىلارنىڭ سانى، ئەلۋەتتە، مۇشۇ قاراڭغۇ كېچىدىكى، يەنى ھېچقانداق بۇلۇت بولمىغان، ھاۋا ئوچۇق بولغان قاراڭغۇ كېچىدىكى ئاسماندىكى يۇلتۇزلارنىڭ سانىدىنمۇ كۆپرەك. ئۇ ھەۋزى كەۋسەرنىڭ قاچىلىرى جەننەت قاچىلىرىدۇر. كىمكى ئۇنىڭدىن ئىچكەن كىشى ئەبەدىل ئەبەد ئۇسسىمايدۇ. ئۇسسۇزلۇق ئۇنىڭغا قايتىلانمايدۇ. بۇ ھەۋزى كەۋسەرگە جەننەتتىن، يەنى جەننەتتىكى كەۋسەر دەرياسىدىن ئىككى دانە نۇردىن بۇنىڭغا سۇ تۆكۈلۈپ تۇرىدۇ، سۇ قۇيۇلۇپ تۇرىدۇ. بۇنىڭدىن ئىچكەن ئادەم ئۇسسىمايدۇ. بۇنىڭ كەڭلىكى ئۇزۇنلۇقىغا ئوخشاش، يەنى كۋادرات شەكىللىك. ئۇنىڭ مۇساپىسى ئۇممان بىلەن ئەيلە دېگەن مۇشۇ ئىككى شەھەرنىڭ ئارىلىقىدىكى مۇساپە باراۋىرىدە. ئۇنىڭ سۈيلىرى سۈتتىنمۇ بەكرەك ئاق، ھەسەلدىنمۇ شېرىنراق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبى زەر ئەل غىپار رەزىياللاھۇ ئەنھۇغا بۇ ھەۋزى كەۋسەرنىڭ سۈيىنىڭ نەقەدەر شېرىن ئىكەنلىكىنى، ئىنتايىن ئاق ئىكەنلىكىنى، بۇنىڭ جەننەتتىن تۆكۈلۈپ تۇرىدىغان بىر كۆل سۈيى ئىكەنلىكىنى، بۇنىڭ ئۇزۇنلۇق مۇساپىسى، بۇ ھەۋزى كەۋسەرنىڭ مۇساپىسى ئۇممان شەھىرى بىلەن ئەيلى شەھىرىنىڭ ئوتتۇرىسىدەككى مۇساپىدە كېلىدىغانلىقىنى، بۇنىڭ قاچىلىرى ئىنتايىن مۇشۇ ئاي چىقمىغان، لېكىن ھاۋا ئوچۇق بولغان قاراڭغۇ كېچىدە يۇلتۇز ئەڭ كۆپ كۆرۈلىدۇ، مۇشۇنىڭدىنمۇ كۆپ ئىكەنلىكىنى، بۇ قاچىلار جەننەت قاچىلىرى ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبى زەر ئەل غىپار رەزىياللاھۇ ئەنھۇغا بۇ ھەدىستە بايان قىلىپ بەرگەن. ئەبى زەر ئەل غىپار رەزىياللاھۇ ئەنھۇ ئاندىن بىزگە بۇ ھەدىسنى مۇشۇ شەكىلدە سۆزلەپ بەردى. يەنە بىر ھەدىس جۇندۇب ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىس. عن جندب بن عبد الله قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: أنا فرطكم على الحوض. جۇندۇب ئىبنى ئابدۇللا دەيدۇكى، مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. مەن سىلەرگە قىيامەت كۈنى مۇشۇ ھەۋزى كەۋسەرگە سىلەردىن بۇرۇن بېرىپ تۇرىمەن، دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەۋزى كەۋسەرگە ئالاھىدە بىزنىڭ ئالدىمىزدا، مۇسۇلمانلارنىڭ ئالدىدا بېرىپ تۇرىدىغانلىقىنى بۇ ھەدىستە بايان قىلغان. كۆرسىتىپ بايان قىلىپ بەرگەن. ئەمدى قىيامەت كۈنى بۇ ھاۋا ئىنتايىن قاتتىق ئىسسىق بولىدۇ. ئىسسىق ئىنتايىن قاتتىق بولىدۇ قىيامەت كۈنى. قۇياش ئادەمنىڭ بېشىغا ئىنتايىن يېقىنلىشىدۇ. كىشىلەر، ئادەم بۇ ئىسسىقلىقنىڭ قاتتىقلىقىدىن تەرلەيدۇ. تەرنىڭ دەستىدىن ھوشۇقىغىچە تەردە تۇرىدىغان، تىزىغىچە تەردە تۇرىدىغان، پاچاقلىرىغىچە تەردە تۇرىدىغان، يوتىسىغىچە تەردە تۇرىدىغانلار بولىدۇ. بەلگىچە تەردە تۇرىدىغانلار بولىدۇ، دولۇققىچە تەردە تۇرىدىغانلار بولىدۇ. ھەتتا ئاغزىغىچە تەردە تۇرىدىغانلار بولىدۇ. ھەتتا پۈتۈنلەي تەرگە غەرق بولاپ كېتىدىغانلار ھەم بولىدۇ. كىشىلەر ئىنتايىن ئۇسسايدۇ-دە، بۇ چاغدا مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەۋزى كەۋسىرىدىن ئىچىش ئۈچۈن بۇ كۆلگە ئىنسانلار كېلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھەۋزى كەۋسەرنىڭ شەكلى كۋادرات شەكىلدە بولۇپ، ئۇزۇنلۇق ۋە كەڭلىكى ئوخشاش بولۇپ، مۇشۇ پۈتكۈل ئاشۇ يەردە سۇ ئىچكىلى كەلگەن ھەممە كەلگەن ئادەملەرنى قىستاڭ بولماستىن ھەممىسى بۇنىڭدا سۇ ئىچكىلى پاتىدۇ، سىغىدۇ. بۇ كۆلگە جەننەتتىن ئىككى دانە نۇردىن سۇ قۇيۇلۇپ تۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كۆلگە بىزدىن ئىلگىرى بېرىپ تۇرىدۇ. بۇ كۆلنىڭ قاچىلىرىنىڭ سانى مۇشۇنداق قاراڭغۇ، ھاۋا ئوچۇق بولغان، ئاي چىقمىغان قاراڭغۇ كېچىدىكى ئاسماندا كۆرۈلگەن يۇلتۇزلارنىڭ سانىدىنمۇ كۆپرەك ئىكەنلىكىنى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بايان قىلىپ بېرىدۇ. بۇ كۆلنىڭ سۈيى ئاقلىقى سۈتتىنمۇ ئاق، پۇرىقى ئىپاردىن پۇراقلىق، تەمى ھەسەلدىنمۇ شېرىنراق، قاردىنمۇ سوغۇق، ئىنسان قەلبىگە كېچىپ باقمىغان، ئىنسان كۆزى كۆرۈپ باقمىغان، قۇلىقى ئاڭلاپ باقمىغان دەرىجىدە بىر ھۇزۇرلۇق سۇ بولۇپ، بۇنىڭدىن ئىچكەن ئادەم ئەبەدىل ئەبەد ئۇسسىمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەۋزى كەۋسەرنى مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنى ئۈممىتىگە ئىنئام قىلىش ئۈچۈن ئاللا مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىنئام قىلغان بىر كۆل بۇ. مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ كۆلگە مۇسۇلمانلاردىن بۇرۇن كېلىپ، ھەۋزى كەۋسەرنىڭ ئۈستىدە تۇرىدۇ. مۇئمىنلەر بۇنىڭدىن، ھەۋزى كەۋسەرگە كېلىپ، بۇنىڭدىن ئىچىدۇ. بۇنىڭدىن ئىچكەن ئادەم ئۇنىڭدىن كېيىن ئەبەدىل ئەبەد ئۇسسىمايدۇ. نۇرغۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى تونۇيدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھەم ئۇلار تونۇيدىغان نۇرغۇن ئىنسانلار كېلىدۇ-يۇ، ھەۋزى كەۋسەردىن يىراقلىنىدۇ، ھەۋزى كەۋسەرگە كىرىشتىن چەكلىنىدۇ. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ چەكلىنىش سەۋەبلىرىنى سورايدۇ، سورىغاندا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۇلارنىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيادىن كەتكەندىن كېيىن ئارقىسىغا قايتقانلىقى. يەنى ئۇلارنىڭ چەكلىنىش سەۋەبىنىڭ ئۇلار ئىسلامدىن مۇرتەت بولغانلىقى ياكى ئۇلار ئىسلامدىن مۇرتەت بولمىغاندىمۇ، لېكىن مۇشۇ بەدىنىي جەھەتتە ئېغىر مەسىيەتلەرنى، چوڭ ئېغىر گۇناھلارنى ئۆتكەزگەنلىكى ياكى قەلبىي، ئېتىقادىي جەھەتتە بىر بىدئەت، خاتالىقنى ئۆتكەزگەنلىكى ئۈچۈن ئاندىن بۇلار مانا مۇشۇ ھەۋزى كەۋسەردىن يىراقلاشتۇرۇلىدۇ، ھەۋزى كەۋسەردىن قوغلىنىدۇ. ئەمدى ئىمام نەۋەۋى رەھىمەھۇللا دەيدۇكى، قازى ئىياز مۇنداق دېگەن دەيدۇ. ھەۋزى كەۋسەر ھەدىسلىرى ھەممىسى سەھىھ بولۇپ، ھەۋزى كەۋسەرنىڭ قىيامەت كۈنى ئاشۇ ھەۋزى كەۋسەرنىڭ مۇشۇ ھەدىستە سۆزلەنگەندەك ھالىتىگە ئىشىنىش، ھەۋزى كەۋسەرنىڭ بارلىقىغا، ئۇنىڭدىن ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە بايان قىلىپ بەرگەندەك ئەندى سۇ ئىچىدىغانلىقىغا ئىشىنىش پەرز. ھەۋزى كەۋسەرنى تەستىقلاش ئىماننىڭ جۈملىسىدىن، دەپ شۇنداق دېگەن. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلايدىغان بولساق، بىرىنچىسى، بۇ دەرستىن ھەۋزى كەۋسەرنىڭ بار ئىكەنلىكى ئىسپاتلىنىدۇ. ئىككىنچىسى، بۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاللا بىلدۈرگەن نۇرغۇن غەيبىي خەۋەرلەرنى خەۋەر قىلغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئۈچىنچىسى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇخالىپەتچىلىك قىلىش، دىندا بىدئەت پەيدا قىلىشتىن ئىنتايىن قاتتىق دىققەت قىلىشىمىزنىڭ لازىم ئىكەنلىكىنى بۇ دەرستىن ھەم كۆرۈۋالالايمىز. تۆتىنچىسى، بۇ دەرسىمىزدە ھەۋزى كەۋسەرنىڭ سۈپىتى بايان قىلىنىدۇ. يەنى سۈيىنىڭ سۈتتىن ئاق، ئىپاردىن پۇراقلىق، ھەسەلدىن تاتلىق، قاردىن سوغۇق ئوخشاش مۇشۇنداق سۈپەتلىرىنىڭ بايان قىلىنغانلىقىنى، سۈپەتلىرى مۇشۇ ھەدىستە، دەرسىمىزدە بايان قىلىنىدۇ. ئۇنى ئىچكەن ئادەمنىڭ مەڭگۈ ئۇسسىمايدىغانلىقىنى بۇ دەرسلەردىن كۆرۈۋالالايمىز. بەشىنچىسى، دەرستىن يەنە شۇنى كۆرىمىزكى، ئىسلامدىن مۇرتەت بولۇپ، ئىسلامدىن چىقىپ كەتكەن كىشىلەر مەلۇم مۇددەت ئۆمرىنىڭ ئاخىرلىرىغىچە دەيلى، ئۆلۈپ كەتكىلى ئازراق قالغان ۋاقتىدا ئىسلامدا ياشىغان بولسىمۇ، لېكىن ئاخىرىدا ئىسلامدىن مۇرتەت بولۇپ كەتكەن ئادەملەر. مۇرتەت بولمىسىمۇ، يەنە چوڭ جىنايەتلەرنى ئۆتكەزگەن ياكى ئېتىقاد جەھەتتە بىر بىدئەتلەرنى پەيدا قىلغان ئادەملەرنىڭ ھەۋزى كەۋسەردىن چەكلىنىدىغانلىقى، ئۇنىڭدىن سۇ ئىچىشكە كېلەلمەيدىغانلىقىنى بۇ دەرسىمىزدىن كۆرۈۋالالايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ھەۋزى كەۋسەرنىڭ سۈيىدىن ئىچىشكە مۇشەررەپ قىلسۇن. ھەۋزى كەۋسەرنىڭ سۈيىدىن ئىچىدىغان بىر سالاھىيەتكە ئېرىشىدىغان، ئېرىشكەن مۇسۇلمانلاردىن بولۇشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.